صح قاره ما خلتناش نشوف تراب، حتى الخيل ما قدرت نركض به، الكونو دا كلش ما خلى والو. بوي عنده الحق. يا ربي نجينا من قوم الظالمين، آمين، والحقارين، آمين، والمستعمرين، آمين، هدينا إلى طريق المستقيم، آمين، وعطينا قوة ضد الأديان، آمين، وعطينا الجهد في الإيمان، آمين، وطهر أراضينا من قول اللي يحكموا فينا، آمين. أنت السميع وإحنا سمعنا، آمين، أنت القادر وإحنا ما قدرنا، يا ربي اشفع فينا. الناسيوناليست راهم مدين هالبلاد للهلاك، يحوشوا يحاربوا فرنسا بسلاحها بطياراتها، باش بالبلوط بالزوين بالقلب. اسمع ولدي، الغش يعمي العينين والبغض يكحل القلب، انت صغير وشايل الدنيا، حط راسك وكان مليونير. انا ندور في كامل البلد وخديت حتى مضرب باش نلقى رجال، رجال ماشي دمهم سخون ويتحمسوا في باطل، رجال تاع الصح، رجال يقدروا يصبروا حتى النهار ينسحقوهم. الصبر اسمه المال دراهم، عندنا مناضلين سيدي قادرين يروحوا يديهم في الجيب، ما عندي حتى شك منيش خايف. دراهم وسلاح ما عندنا ما نديروا بهم بلا نظام. الاستغلال لا أقل لا أكثر، احنا عرب أمازيغ شاوية قبائل بني سنوس بني مزار بيض كحل، شعب واحد في بلاد واحدة متوحدة إن شاء الله. طوى الاستغلال واحد ما حيصدقوا علينا، الاستغلال حتى واحد ما يرزقنا به. الحرية تنقلع ما تتمتش، وباش الحرية تنقلع لازمها ضحايا دم وأرواح. إيه كان حاربنا فرنسا باش نبيلوا لها إرادتنا وقوتنا وبعد نتفاوضوا معها، ولا نحاربوا حتى الاستقلال؟ الاستقلال. ايها المناضلون من اجل القضيه الوطنيه، انتم الذين ستصدرون حكمكم بشاننا، نعني الشعب بصفه عامه والمناضلين بصفه خاصه، نعلمكم ان غرضنا من نشر هذا الاعلان وتوضيح الاسباب العميقه التي دفعتنا الى العمل، ان هدفنا هو تحقيق الاستقلال في اطار الشمال الافريقي، فإننا نعتبر أن الشعب الجزائري ملتف حول قضية الاستقلال والعمل. Si nous venons à mourir, défendez nos mémoires. Hakim, tu as fait ton devoir et c'est très bien. Mais tu vois bien que c'est fini. Le FLN est décapité, la Casbah est entre nos mains. Tout le monde est mort, ou en prison ou en fuite. Il n'y a aucune honte à accepter sa défaite. L'Algérie sera indépendante. C'est le cours de l'histoire et vous le savez très bien. C'est vrai qu'avec la force, on peut manipuler des peuples. Mais aucune force ne peut aller contre le sens de l'histoire. Je suis le colonel Bijard. J'ai toujours traité mes adversaires avec loyauté. Le déséquilibre des forces, vous appelez ça de la loyauté? Et vous? Vous attaquez des civils sans défense. Vous tuez des femmes et des enfants avec vos bombes. Pourquoi nos femmes et nos enfants ne comptent pour rien? Tout ce qu'a fait militairement la France pour coloniser le peuple algérien est injuste, mon colonel. En conséquence, tout ce que fait le peuple algérien pour se libérer est juste. Aujourd'hui, chaque colline en Algérie est témoin des exactions de vos militaires sur nos civils. Quand on fait la guerre, on ne se cache pas parmi la population civile. Et on ne cache pas des bombes dans des couffins. Donnez-nous vos bombardiers. Nous vous donnerons nos couffins.